را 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 را۔ وارث، اے پوٹو مان جات اسٹوریا۔ اگاں منی دیم والا پوٹو تئی کرا استے، کسی اگاں لوٹے، بالکل مدی بو، منی کرا نیستے۔ دیم والا پوٹو ہر کسا لوٹے بو، منی کرا نیستے۔ ہر کس بہ بی، ہر کس بہ بی۔ وعلیکم سلام سر، تو وش ئے، طبیعت تئی وش ئے؟ او من طبیعت کمو شر نہ بیتا۔ نی انگم اسپتال ءَ ہاں۔ طبیعت شر نہ بیتا، پدا الٹی زیادہ کتا۔ الٹی ءِ توکا پدا ہون زیادہ اتکا۔ نی گڑا پد رندا منا بے ہوش کتا۔ ہمشی ملائیں تو نہ پدا آرتم دا اسپتال ءَ۔ تو نہ دیر ایں، 20 روچ ایں، ہما رمضان ءِ اولی روچ ءَ بگر داں مرچی۔ یا پیم ہمے سردرد و الٹی کنگ، اے گون بیتگاں درو۔ نی ہر شپ ما اسپتال ءَ بیتگوں۔ کسان کسانیں کلینک و اسپتال، اے وتی علاقہ ءَ درو گڈاں چو گپتگاں۔ نی رندا پدا اوداں بہتر نہ بیتاں ہمشیں۔ نی پدا لاسٹ ٹائم ءَ گڑا من طبیعت سک خراب کو۔ ہون درات دپا چہ، سک باز ہون درات۔ نی ہر رو من الٹی کو داں کہ پدا من کمزور بیتاں۔ پدا بے ہوش بیتاں۔ نی بے ہوشی حالت ءَ پدا من آرتگ ادا دگہ مزنیں اسپتالیا، ڈاؤ اسپتال ءَ۔ یار ناکو، تئی عکس ما انگت ءَ کس ءَ نہ داتہ۔ انگت ءَ تئی عکس منی موبائل ءِ توکا ایر انت۔ بلے تئی نہ وشیں حال ءِ اشکنگ ءَ پد تئی عکس انسٹاگرام و واٹس ایپ ءِ اسٹیٹساں وڑ وڑیں رنگ رنگ ءَ تئی عکس موجود انت، بلے ما وتی عکس ءَ انگت ءَ اسٹوری نہ کناں، اسٹوری نہ دیاں۔